مزید ویڈیو دیکھنے سے پہلے اس ویڈیو کو لائک کریں، عمل انفو ٹی وی کو سبسکرائب کریں اور بیل آئیکن پر ضرور کلک کر دیں۔ نام شہزاد۔ زندگی، زندگی، ساری زندگی کہیں دے او پیار دے وچ قیدی تھیوں، ملی معافی نی۔ جج حسن دیاں پیشاں ای پاتے نی، ݙینہہ رات جوڳیوں، ملی معافی نی۔ کئی سال اگست دی 14 کوں ݙیکھاں ناظر کیوں، ملی معافی نی۔ توڑے پاکستان آزاد تھی ڳے، اساں قید اچ پیوں، ملی معافی نی۔ اکھیں سکدین ہاں نکلدے، اکھیں سکدین ہاں نکلدے، اوئے مونجھیں دے ݙکھ نی ٹلدے۔ کتھاں ڳولاں وقت پراݨے، گزرے نی ویلے ولدے۔ اکھیں سکدین ہاں نکلدے، مونجھیں دے ݙکھ نی ٹلدے۔ کتھاں ڳولاں وقت پراݨے، گزرے نی ویلے ولدے۔ کتھاں ڳولاں وقت پراݨے، گزرے نی ویلے ولدے۔ اکھیں سکدین ہاں نکلدے۔ Upload by Shahzad Baloch. ادا اسماعیل، مصرعے تے توجہ ہووے۔ کیا پکھیاں دے جٹ نظردے نے، جوڳاں وچیندے ݙیہداں۔ پکھیاں دے جٹ نظردے نے، جوڳاں وچیندے ݙیہداں۔ سنگتیں دے نال سنگتی، جئیں جا تے ویندے ݙیہداں، جئیں جا تے ویندے ݙیہداں۔ ہنجوں میݙیاں ای ابلدن، پاݨی جیویں ابلدے۔ کتھاں ڳولاں وقت پراݨے، گزرے نی ویلے ولدے۔ کتھاں ڳولاں وقت پراݨے، گزرے نی ویلے ولدے۔ اکھیں سکدین ہاں نکلدے۔ ہاں سئیں، حاجی سجاد حسین ساقی صاحب دے پیارے دوست خوش ہو کر میرے والے گھوٹ کی طرف سے انعام ملا جناب کا شکریہ۔ سارے مہربان ڈی جی خان توں خوش ہو کر محمد اسماعیل صاحب خوش ہو کر انعام ݙیندن جناب دا شکریہ۔ خان صاحب دے پیارے دوست ڈیرہ غازی خان توں انعام ݙیندن جناب دا شکریہ جی۔ خان صاحب، حاجی صاحب، حاجی سجاد حسین ساقی صاحب کوں انعام ݙیندن، شکریہ جناب دا، شکریہ۔ ہݨ تاں میں اپݨے نال ڳالھیں کریندا ہوندا۔ Upload by Shahzad Baloch. ڳالھیں کریندا ہوندا۔ گھن گھن تے سنگتیں دا ناں، کر کر تے دھاڑی روندا، کر کر تے دھاڑی روندا۔ مخلص جو سنگتی کائنی، چیتا تہوں وی پھلدے۔ کتھاں ڳولاں وقت پراݨے، گزرے نی ویلے ولدے۔ کتھاں ڳولاں وقت پراݨے۔ ہاں جی، بھائی سجاد حسین صدیرہ صاحب، انہاں دی فرمائش دا گیت خان صاحب، حاجی صاحب، حاجی سجاد حسین ساقی صاحب سݨدے پن۔ توجہ فرمیسو، ملک سجاد حسین صدیرہ صاحب خوش ہو کر انعام ݙیندن شیرے والے گھوٹ کی طرف سے ملک سجاد حسین صدیرہ صاحب، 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 ملک سجاد حسین صدیرہ صاحب خوش ہو کر انعام ݙیندن جناب دا شکریہ۔ خاص طور تے سارے بھائی جان احمد خان دی فرمائش دے مطابق ݙوہڑا پیش خدمت۔ کیا ہن اڄ دے سنگتی، احمد خان دی فرمائش ہے۔ ہن اڄ دے